اپڊيٽ ڪيون اوهان کي ڪراچي مان، سنڌ اسيمبلي ۾ شهيد ذوالفقار علي ڀٽو کي ڀيٽا پيش ڪرڻ لاء ٺهراء پيش. اپڊيٽ ڪنداسين پيپلز پارٽي سنڌ جي صدر نثار کوڙو ڀيٽا پيش ڪرڻ جو ٺهراء ايوان ۾ پيش ڪيو. اوهان کي اپڊيٽ ڪنداسين پاڪستان جي سياست ۾ تبديلي آڻيندڙ شهيد ڀٽو هو. پي پي سنڌ جي صدر نثار کوڙو جهڙو چوڻ آهي پارلياماني سسٽم ۾ پارٽيون ئي هونديون آهن جيڪي عوام کان ووٽ وٺنديون آهن. اپڊيٽ ڪنداسين شهيد ڀٽو سياسي جماعت ٺاهي منشور ڏنو ۽ چار اصول ٻڌايو. اوهان سان خبر شيئر ڪيون پيا ڪراچي مان، سنڌ اسيمبلي ۾ شهيد ذوالفقار علي ڀٽو کي ڀيٽا پيش ڪرڻ لاء ٺهراء پيش، پيپلز پارٽي سنڌ جي صدر نثار کوڙو ڀيٽا پيش ڪرڻ جو ٺهراء ايوان ۾ پيش ڪيو، پاڪستان جي سياست ۾ تبديلي آڻيندڙ شهيد ڀٽو هو، پي پي سنڌ جي صدر نثار کوڙو جو چوڻ آهي ته پارلياماني سسٽم ۾ پارٽيون ئي هونديون آهن جيڪي عوام کان ووٽ وٺنديون آهن، شهيد ڀٽو سياسي جماعت ٺاهي منشور ڏنو ۽ چار اصول ٻڌايا. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين ڪراچي کان، سنڌ اسيمبلي ۾ شهيد ذوالفقار علي ڀٽو کي ڀيٽا پيش ڪرڻ لاء ٺهراء پيش.